بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رزق میں تنگی اور پریشانی ہمیشہ کے لیے ختم ہو جائے گی۔ روزانہ صبح اٹھ کر صرف 5 منٹ پڑھ لیں۔ ان ربی لسمیع الدعاء، بے شک میرا رب دعاؤں کا سننے والا ہے۔ اے میرے رب، نفس انسان کو بار بار برے فعل اور بری بات کہنے کی طرف اکساتا ہے، سوائے اس کے کہ جس پر تو اپنا رحم و کرم کرے۔ اے میرے رب، اپنے اس بندے پر رحم فرما، نفس اور شیطان کے شر سے اپنی پناہ میں رکھ۔ آمین۔ اے ہمارے مہربان رب، ہمارے خالی دامن کو اپنی رحمت سے بھر دے، ہر کام میں آسانیاں فرما، تنگ دستی تنگ نظری شیطان کے شر سے محفوظ فرما، اپنا ڈر اور در نصیب عطا فرما۔ آمین۔ اے میرے اللہ، رزق کے دانے دانے میں برکت نصیب کر، ہر قدم پر راحت سکون اور کامیابی نصیب کر۔ آمین۔ یا اللہ، ہم سب کو طاقت عطا کر، امور میں توکل کی، گفتگو میں صداقت کی، سلام میں پہل کی، انتقام میں معافی کی، نیکی میں سبقت کی، لباس میں پاکیزگی کی، تکبر سے دوری کی، غصے سے پرہیز کی، غیبت سے اجتناب کی، لوگوں سے محبت کی اور سب سے خوش اخلاقی سے پیش آنے کی۔ آمین۔ اللہ کریم اپنی رضا اور خوشنودی کے ساتھ ہمیں صحت و عافیت والی زندگی نصیب فرمائے۔ مشکلیں حل ہو جایا کرتی ہیں، راستے نکل آتے ہیں، بس انسان کو یہ یقین، اعتماد اور بھروسہ ہونا چاہیے کہ اللہ تعالیٰ اس کے ساتھ ہے۔ وہ رحمان ہے، سنتا ہے، رد نہیں کرتا، مانگنے والے کو دینے والا، حکمت والا ہے۔ اے مالک کائنات، ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اور آئندہ گناہ نہ کرنے کی ہدایت فرما اور ہماری دعاؤں کو قبول فرما۔ آمین یا رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حسبنا اللہ ونعم الوکیل۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا حی یا قیوم برحمتک استغیث۔ یا حنان یا منان یا حل المشکلات۔ رب یسر ولا تعسر وتمم بالخیر۔ سبحان الملك القدوس۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ رب اغفر لی ذنوبی انہ لا یغفر الذنوب غیرک۔ ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا تقبل منا إنك أنت السميع العليم۔ يا الله يا رحمن يا رحيم، دلي معركم مستقيم، بحق إياك نعبد وإياك نستعين۔ ربي ادخلني مدخل صدق واخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا۔ استغفر الله۔ صلى الله عليك يا نور۔ لا إله إلا الله۔ سبحان الرحمن الرحيم۔ سبحان رب العالمين۔ يا وهاب هب لي من نعمة الدنيا والآخرة إنك أنت الوهاب۔ اللهم اغفر لي ذنبي ووسع لي في داري وبارك لي في رزقي۔ يا حي يا قيوم يا حي لا يموت يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين۔ لا إله إلا الله الحليم الكريم۔ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر۔ اللهم اغفر لي وارحمني
اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. لا إله إلا الله الحليم الكريم. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. لا إله إلا الله سبحان الرحمن الرحيم. اللهم كنئني بما رزقتني وبارك لي فيه واخلف علي كل غائبة لي بخير. سبحان رب العالمين. سبحان الجبار المتكبر. سبحان الغني العظيم. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا حول ولا قوة إلا بالله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم ابسط علينا من بركاتك ورحمتك وفضلك ورزقك. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموالكم وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. أستغفر الله ربي وارحمني. ربنا عليك توكلنا وإليك عنبنا وإليك المصير. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم. يا مسبب الأسباب سبحان العلي الأعلى سبحانه وتعالى. سبحان القائم الدائم. سبحان الحي القيوم. سبحان الحي الذي لا يموت. الحمد لله رب العالمين. سبحان الجبار المتكبر. رب إني لما أرسلت إلي من خير فقير. سبحان الله وبحمده سبحان الله العظيم.
सुब्हानहु व तबारकल्लाहु रब्बुल अर्शिल करीम। सुब्हानल मलिकिल कुद्दूस। सुब्हानल्लाहि रब्बिल अर्शिल अज़ीम। सुब्हानल्लाहिल अज़ीम व बिहम्दिही। सुब्हानल्लाहि व बिहम्दिही अददा खल्किही व रिदा नफ्सी व ज़ीनत अर्शिही व मिदाद कलिमाती। या वहाबु हबली मिन निअमतिद दुनिया वल आखिरह इन्नका अंतल वहाब। सुब्हानल्लाहि सुब्हानल्लाहि वल्हम्दुलिल्लाहि वला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लह वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। रब्बि ग़ुफ़िर वरहम वअन्त खैरुर राहिमीन। असअलुका मूजिबाति रहमतिका व अज़ाइम मग़फ़िरतिक वल गनीमता मिन कुल्लि बिर्रिन व सलामता मिन कुल्लि इस्म। ला तदअ लि ज़ंबन इल्ला गफ़रतहु वला हम्मन इल्ला फ़रजतहु वला हाजतन हिय लक रिदन इल्ला कदैतहा या अरहमर राहिमीन। आमन्तु बिल्लाहि कमा हुवा बिअस्माइहि व सिफ़ातिहि व क़बिलतु जमीअ अहकामिहि इक़रारुम बिल्लिसानि व तस्दीक़ुम बिल्क़ल्ब। ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वल फज्रि व लयालिन अश्रिन वश्शफ़्इ वल वत्र वल्लैलि इज़ा यसरि हल फ़ी ज़ालिका क़समुल लिज़ी हिज्र। अलम तर कैफ़ फ़अल रब्बुका बिआदि इरम ज़ातिल इमादिल्लती लम युख़लक़ मिस्लुहा फ़िल बिलाद। व समूद अल्लज़ीन जाबुस्सख़्र बिलवाद व फ़िरऔन ज़िल औताद अल्लज़ीन तग़ौ फ़िल बिलाद फ़अक्सरू फ़ीहल फ़साद फ़सब्ब अलैहिम रब्बुका सौत अज़ाब। इन्न रब्बका लबिल मिरसाद। फ़अम्मल इंसानु इज़ा मब्तलाहु रब्बुहु फ़अकरमहु व नअमहु फ़यक़ूलु रब्बी अकरमन। व अम्मा इज़ा मब्तलाहु फ़क़दर अलैहि रिज़्क़हु फ़यक़ूलु रब्बी अहानन। कल्ला बल ला तुक्रिमूनल यतीम वला तुहाद्दून अला तआमिल मिस्कीन व तअकुलूनत तुरास अक़लन लम्मन व तुहिब्बूनल माल हुब्बन जम्मा। कल्ला इज़ा दुक्कतिल अर्दु दक्कन दक्का वजाअ रब्बुका वल मलकु सफ़्फ़न सफ़्फ़ा वजीअ यौमइज़िन बिजहन्नम यौमइज़िन यतज़क्करुल इंसानु व अन्ना लहुज़्ज़िक्रा। यक़ूलु या लैतनी क़द्दमतु लिहयाती फ़यौमइज़िन ला युअज़्ज़िबु अज़ाबहु अहद वला युसिक़ु वसाक़हु अहद। या अय्यतुहन नफ्सुल मुत्मइन्नह इरजी इला रब्बिकी रादियतम मर्दिय्यह फ़दख़ुली फ़ी इबादी वदख़ुली जन्नती। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। हल अताका हदीसुल गाशिया
وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنات عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم۔ پیارے دوستو، بہت ہی پیاری دعائیں آپ نے صبح اٹھتے ہی ان دعاؤں کو ایک بار لازمی پڑھ لینا ہے۔ انشاءاللہ اللہ تعالیٰ آپ کی تمام فکریں ختم فرما دیں گے، آپ کی پریشانیاں دور ہو جائیں گی اور مشکلات کا خاتمہ ہو جائے گا انشاءاللہ، اور رزق کی تنگی ہمیشہ کے لیے ختم ہو جائے گی۔ تو پیارے دوستو، ان دعاؤں کو ایک بار لازمی پڑھ لیں۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ہم سب کو نیک عمل کرنے، دعائیں پڑھنے اور اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ پیارے ناظرین، ویڈیو پسند آئی ہو تو ویڈیو کو لائک شیئر کرنے کے ساتھ ساتھ ہمارے چینل کو بھی سبسکرائب کر دیجئے گا، اور کمنٹ سیکشن میں اللہ تعالیٰ کے 99 ناموں میں سے کوئی ایک نام ضرور لکھ دیجئے گا۔ ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک اللہ نگہبان۔